رئيس كانتون جزيرة خليل حسي إلى كل من هاجر إلى أوروبا. أري. يا شباب حكيت شوي أوروبا ودش ولاتي فقر هاي وشوي ولاتي أوروبا شو دولارات قري ولا أسكت من جوا تماما ده والسريوة السريوة أسكت من جا مروان كودا. جا مروان. مروان طاهر. آه. أدني ذي قصي جاي وخدي من جاته بردا. من بردا بيك جاي. إيه؟ اه پشت مروان کورا از جا عمو کینم مجاویشی بردایا. عويج. اوجی چو یک چو ترکای چو. أحمد قد قزناتي. احمد کو. جاي نبرد. والله احمد کو بريق حبي انا شيوري ويتشي يا اخي فكر ورنا ولاتي خوا ولاتي خوا وش على بينا بردايا. على بالك. نعرف خركيرة بردايا هذا كي تيت كبيت وخامش له خشا وأملطي هبدونا وأم قيفتنا هبدو أم كنا جا هبدا هاي مد جا وشران دا فكر هاي كل حبا كامت اللي و... كانت وكلمة أخيرة. وكلمة أخيرة أظن مرة يصير كرتوني أزين هيدي يجي حطا ورقة سريع عائلة المواد. وجاخ أبو مطار. إيه؟ جا مروان طاهر إيش قصدي؟ جا مروان طاهر أزين 100 دولار. والسلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته.